پڑھی ایک نظم، ساری عمر رہے ہاں چنگے تو دے میں، پاویں جتنے دکھ ٹنگے تو دے میں، اس آپ ہے پاویں جیاں تیاں رہنے سیاں، دویاں نے تیاڑے رنگے تو دے میں، اور جن نے رادا انہیں وقتر کپی کھادا، لوکے کولا پیڑے منگے تو دے میں، باہر گئے جیڑے انہیں بہیاں ٹینا، باہر گئے جیڑے انہیں بہیاں ٹینا، اتھے رہ دے کوٹھے ترنگے تو دے میں، جس زمانے چ لوگ پولا لانے سے، جس زمانے چ لوگ پولا لانے سے، اس زمانے چ بھی سیاں پیرے ننگے تو دے میں، اور جنہیں کھارے رشت تو لگے کسے کمر، سکے ایویں پھریاں الفنگے تو دے میں، اور پھر انہیں گنجے سیرا والا ہی نہیں گیا، پھر انہیں گنجے سیرا والا ہی نہیں گیا، سکے ایویں پھیرے کنگے تو دے میں.